السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و مڑاداریں بلوچ راج ءِ سولیں بچ و مہروانیں مات و گہار و چک و اولاد۔ ہمے درمیان ءَ ہما کسانی یک جلوہ ئے، آیانی یک تعریفے و آیانی یک روشنی ئے، کرامتے ہم بیان بوت کہ آ اہل ایمان انت و پہ دلیں مؤمن۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ ہما کس کہ اہل ایمان انت و اللہ رب العزت ءَ چہ آیاں آیانی جان و مال بہا زرتگ انت و اے مال ءِ بہا و قیمت چہ اللہ ءِ طرف ءَ آیاں جنت رستہ، آیانی لہتے صفت ادا بیان کہ آیانی ہیل و عادت اے پیم کہ التائبون۔ تائبون ءِ یک معنی و ما شما اے بگوشیں کہ توبہ کنن، کوتاہی، کمی، چیزے کہ بیت توبہ کنن، فوراً انتظار نہ کنن کہ ہنو نہ، دیما، دیما، دیما و ہمے بہانہ ءَ وتی بدیناں گیش کنان کنان تو برو۔ و تائبون ءِ معنی ایش کہ چہ گندگیناں پہ شریں طرف ءَ برتن۔ ہر کاری، ہر عملی، گپی، کردی، چیزے کہ اللہ ءِ نافرمانی، چہ آئی برترنت و روان پہ ہما کارا کہ اللہ ءِ فرمان۔ العابدون، و آیانی دومی نشان ایشیں کہ آ وتی عبادتا کہ کننتی، پہ اللہ ءِ خاطر کننتی۔ بندگی آیانی پہ خدا ایں۔ نہ پہ ریا و نہ پہ لاپ و نہ پہ نمود و نہ پہ وتی جندے ذاتا۔ ہست تو پہ ہمانی جندے ذاتا، ظاہر ہے کہ ہر یکے را یک سودائے کہ گوں اللہ ہست، آ وتی جان و مالا دنت و چہ اللہ بہشت حاصل کن، بلے چہ عملا کہ کنتی، گڑا اے عملا ای مقصد اللہ رضا۔ الحامدون، و آیانی ہیل و آیانی کار اللہ رب العزت ءِ شان ءِ تعریف ءَ بیان کنگ۔ انسان اگر بچاری وتی کش و گورا، وتی چپ و چاگرد ءَ ہزاراں چیز ہنچین گندی کہ ہر چیزی گوشی، واہ، اے چونیں چیز۔ در اصل اے کلیں تعریف، اے برترنت و رونت خاص پہ اللہ۔ چیا کہ اے چیزا را ہما ذاتا جوڑ کرتا و منی وتی دیما ایر کرتا کہ یکے اشی واہند بیت، یکے اشی وارث بیت، یکے اشرا دگہ چیزے کہ نبی گندیتے و چمے و دلے وش۔ براہدار و ڈولداریں مالے، زمینے، اسباب اوزارے و اللہ ءِ ذات تعریف کرزنت۔ اول پہ انسان ءِ وتی جند ءِ وجود ءَ، تو وتی جند ءَ بچار کہ تو وترا چے کہ خیال کنے و زانے، تئی اے کلیں حیثیتانی واہند و ترا تہ اے جاہ آروک و سر کنوک او بنی آدم اللہ ءِ جند انت، تو نہ ئے۔ السائحون، و آیانی دگہ یک نشانے ایش انت کہ آ اللہ ءِ حکم ءَ چہ ورد و نوش ءَ وتا دارنت و یک عملے کہ صوم گوشنت و ما و شما وتی زبان ءَ آئی نام ءَ را روچگ اشتہ۔ آ روچگ دار۔ روچگ یک عملے کہ انسان ءَ را پہ تقوی سفر ءَ توشگ دنت۔ تقوی سفر ءَ آرا مدد کن، آرا رہشونی کن، آرا دلبڈی و ہمراہداری کن۔ تقوی ہما چیز انت کہ آ یک ہوشیاری یے کہ 24 ساعت باید انسان ءَ را بہ بیت، تاکہ یک جاہے مشتریت و چہ وتی عملاں یک انچیں سلیں جاہے و مصیبتے و مشکلے و گچلے ءَ مہ کپیت کہ چہ اودا درآیگ پر آئی مشکل بیت۔ و روچگ یکے ایوکا وتی دپ ءَ چہ ورد و نوش ءَ داری، بلے منی مسلمانیں برات و گہار، روچگ یک عملے کہ 24 ساعت منی داری۔ اے کہ ورد و نوش ءَ دارگی، اے لہتکیں روچاں حسابی، ایام معدودات۔ بلے چہ ہر پیمیں حرام ءَ وتا دور دارگ، وتی چماں، وتی گوشاں، وتی ہوشاں، وتی توان و صلاحیت و بود و کمالاں، وتی طاقت و زوراں، اشان ہر وقت ءَ اللہ ءِ حکمانی پائبند کنگ مستریں روچگ ہمیش۔ و روچگ ءِ پدا مقصد ہمیش کہ مردمان اے چیزانی کہ عادت و ہیل بی، چہ ہمدا پدا تقوی ءِ مقصد ءَ وتی رس۔ الراكعون الساجدون۔ راکعون رکوع کنوک، ساجدون معنی سجدہ کنوک، بلے وتی نمازانی گوں شرط و شروط، گوں رکن، گوں کل پیم و طریقہ پائبند۔ یکے نماز وتی جند، وقت، شرط، پاکیزگی، ظاہری آئی شرط، باطنی آئی شرط، پاکیزگی شرط، اے تمام اینا پورا۔ و وتی چپ و چاگرد آئینی چہ حال، الآمرون بالمعروف، مردمان نیکی سکین دیو، نیکی کارے رواج دیو، نیکی گندہ کوتاہی کہ یکی تہا ہست، آرا ترغیب دینت کہ اے نیکیں ترا کنگی، منی مسلمان، اے گوں خدا کہ تو سودائی بلاہیں جتا، او مسلمان، تو کہ گوں اللہ بلاہیں سودائی جتا کہ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اے پیم کہ تو سست روان ئے، تا کجا سر بے؟ اللہ بندہ، جنت چو مفت نہ۔ والناهون عن المنکر، و مردمانا چہ سلیں کار و سلیں گپ و سلیں راہاں منع کناں، چہ پیم کہ آئی وس رسی ہما وڑ زورش ما پہ وتی زورا، نفوذ و اثرش ہست پہ وتی اثرا، زبانش ہست پہ وتی زبان، قلمش ہست پہ وتی قلم، اختیارش ہست پہ وتی اختیارا۔ و ہمے ذریعہ نیکیں سکین دے۔ و بدینا مردمانا روکا، منع کن، بدینا مردمانا منع کن۔ والحافظون لحدود اللہ۔ و اللہ رب العزت شریعت گیشنتگیں حد و حدود و آئینی حد و نیلا حفاظت کنت۔ چہ ایمان بہ بی، چہ عمل بہ بی، چہ مسلمانی وتی ملک و ڈن و ڈیہ و ڈگاری بہ بی، اے تمام انانی تہا والحافظون لحدود۔ ہمیش انت مؤمن۔ فرمان کہ ہمیش مؤمن گڑا وبشر المؤمنین۔ و ہمیشانا گڑا مستاگی بدے اللہ رحمتانی ہمراہی دنیا تہا و اللہ رحمتانی واہند بوگ ما آخرتا کہ آ جنت و اللہ نعیم مقیمیں نعمت۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔